حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمانی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، منا جہنم پیش دارگ بو، من اودا دیست کہ جہنم توکا زیادہ جنین آدم اتاں۔ اللہ معاف بکن، جہنم توکا زیادہ جنین آدم اتاں۔ وجہ اشیں کہ آ کفر کننتی۔ تو واجہ را جست کنگ بو، واجہ اللہ گوں کفر کننت، چہ کہ لفظ کفر عربی توکا مطلب ناشکری، ناشکری کنن۔ واجہ اللہ ناشکری کنن، اللہ گوں کفر کننت۔ واجہ فرمائے، نا، نا، وتی جودے، یعنی وتی چکانی پتے ناشکریہ کننت، آنی احسانا نہ مننت، آنی شکرا نہ گرنت۔ اگر یک جنینے سرا سجہیں زندگی آئی چکانی پت احسان بکن، یک روچی یک گپے سرا مرسیت گوں، یک روچی یک گپ یا کمکی طبیعتی خراب ببیت، تو اے جنین آدم گوشگ لگی کہ ہچبر من ترا چی خیر ندیستا، ہچبر من تئی لوگا وشیں دل ندیستا، من ہچبر ترا چی وشی ندیستا۔ یعنی اللہ رسول صلی اللہ علیہ وسلم واجہ ارشاد بچار، لو احسنت الی احداہن الدہر، پوری زندگی تو چی واسطہ بکا، ثم رأت منک شیئا، پدا کموکی گندے تئی کمی بو، سمجھتے نا؟ منا مطلب اشیں کہ آر پہ چادر دوچاں بدے، یا کہ منا رندے دیوان گدا دوچ بدے، یا کہ منا پلان دوچا گرے، تو گو کہ منا نی گوشی تو پہ من چی کتا؟ سمجھتے نا؟ من تئی لوگا ہچ خوشی نہ دیستا۔ شترا کہ من بلی نشتگا تو انگا سیاہ سر تو، شترا کہ من سور مکوتیں، منا شومیا جت، منا ترا داتش۔ دنیا ء گپاں گوشی، سمجھتے نا؟ مو ہچبر تئی تو خیر نہ دیست۔ سمجھتے نا؟ یک جنین آدمی 12 چکے بوتے، گوشی، ما آج تک سچا پیار نہ دیست وتی مردے کن۔ 12 چک انگا سچا پیار نہ دیست، گڑا سچا پیار چیا گوشا؟ ما نزانم سچا پیار چی ہی، سمجھتے نا؟ تو پوری زندگی پدا آئیے، مطلب اشیں کہ احسان، یقین بکن، یک روچ اخبار آتکا، واللہ مردم حیران بو، یک جنین شتا عدالت تا طلاق لوٹگا۔ وجہ چی؟ وجہ اشی کہ گوشی گوں من نمیڑی گوں، ہچبر جنگ نی مئے توکا، ما ہچبر ہرچی مطلب اشی کہ کہیں ای نمیڑی گوں منی گوں، پمیشا ای مردے کہ نمیڑی گوں۔ سمجھتے نا؟ گوشی من چاہ نہ بنانی تو بنائیں، ورو بنانی، اگر من کاری نہ کی ورو کن ہرچی، بلے بہ نمیڑی گوں۔ بری بری ممیڑی گوں، بلی منی مردم کایاں، مارا وشان کناں، بلی کہ ما مطلب اشیں کہ دو کاشی میڑی، ہچ نہ میڑی گوں، پمیشا ما اشاں نزوری۔ واللہ مردم حیران بیت۔ یعنی ای پیمیں کار و کردار تو حیران بیت۔ لازم ممیڑی گوں، یعنی ای وڑ بھی دنیا دیستا۔ تو پمی واسطہ تو بہرحال کہ شاعرہ ہم وش وش یک ادا کتا، یقین بکن، ای شاعرہ را کمال ہے، واجہ عبداللہ پشینی۔ چون وش یعنی فرمائنگا ہے۔ تمی حدیث پورا ترجمہ فرمائنتا۔ گوشتگ رسولا اے اخی، گیشتر جنینا دوزخی، جودے گورا شاکر نئیں، طنز و رموزی زیادئیں۔ جود مردا روشاں۔ جودے گورا شاکر نئیں، طنز و رموزی زیادئیں۔ عمرہ بکاں احسان کسی، دلداری و نیکی بسی۔ ناگا چہ صد روچا یکی، گندی ملالی اندکی۔ گوید تمامیں در بغیر، ہرگز ندیدم از تو خیر۔ یک روچے تو نرستے، گوشی من ترا چو ہچ خیر ندیستا۔ یک بزگی مسکتا بوتا، ریٹائر بوتا، اتکا، صحیح زندگی ء بیچارہ داتا۔ رندا کہ بیچارہ ادا ظاہر ہے کہ مکران و لازم کہ تو کٹے، چون نہ کٹے۔ سمجھتے نا، تو مارا چی داتا ہو، تو چی جی کہ من چھٹی اتکگوں، ای سجیں زر و سور و ای سجیں تا نہیں نا، تو چی وتی مات و گوارانا داتگ، منا داتگ۔ شی اشتا اللہ منا دوبارہ ببا، نو مات و گوار، شر تو مات و گوارانا دے زن مرتگوں۔ تو نہ ای کبے نہ کپ اللہ ورم بکن۔ سمجھتے نا، نو برے ہم مسکتا رو نہ رو، بلے ساری مڑگائیں۔ تو گوشگ ء مقصد اش انت کہ بایدیں جنین آدم وتارا ای چیزے توکا مچیں مکن انت، سمجھتے نا، کہ وتی قیامت ء خراب مکن انت۔ یہ حدیث ء مقصد ہی ہمیش انت کہ اللہ رسول فرمائیں ناشکری کن انت اور ناشکری وجہ چی، یعنی کہ وتا جہنمی کن انت۔ پمیشا اللہ رسول فرمائیں، یا معشر النساء تصدقن فانی اریتکن اکثر اہل النار۔ او جنین آدم، صدقہ بدیت۔ صدقہ بکشے، بعض جنین آدمان سہرت بالکل زکات تک نہ کشن۔ من چیا بکشی؟ اوشی من چکانی پت بکشی، مال تئی ہاں بکشی۔ سمجھتا؟ اوشی من چیا بکشی؟ تئی سہر۔ نو قیامت تا جس مردار بھی جنارا، خدا قسم جنینارا بھی چا مال تئی۔ سمجھتے نا؟ تو قیامت تا قرآن سورہ توبہ تو کا مانے اللہ پاک فرمائنی، من اشی را جہنم توکا سہر کی تر پر داری۔ اللہ قرآن توکا فرمانے گا، واللہ، سمجھتے نا؟ والذین یکنزون الذهب والفضة ولا ينفقون فی سبیل اللہ فبشرهم بعذاب الیم۔ پورا بلائیں آیت ہے۔ تو بہرحال وا باز وتر بہ بچارینت۔ تو مروچی انشاءاللہ ہمیں چک اکتفا۔